به گیلکی. به زبانٚ گیلکی، درد، مرض، مرضٚ هره‌لب، چف، اما، دالاق، زبرزنگٚ گولیله، یامان، الهی نان سوار ببه تو پیاده، خودا تره اوسنه، الهی هفتٚ اویسی تی سر بایه، سیابخت بیبی، مرگ بزه، درد بیگیفته، درد نیگیفت، نام دکفت، نام اویر، خوره، الهی آوه کله سر بنی دانه بجه دنبال بگردی، الهی آوه سر کخ بیبی بگردی خانه نداری، یامانٚ نر تره بیگیره یامانٚ ماده تی گوله، گور به گور بوبو، الهی تی گوره زوکه دکفه، زوکه اون زوزه، الهی نه نان بداری نه جان، الهی تی نامه سنگٚ سر بکنن، می بلا تی سر دکفه، تی جگر بکلایه، تی عذا بینیشینم، تره تخته سر من بنه، تی کله تخته سر بنم، الهی می سیاه دسمال تی سر بایه. چند تا شد استاد؟ فکر کنم 30-40 تا شد. 30 تا نفرین.